این وصل را هجران مکن، سرخوشان عشق را نالان مکن. باغ جان را تازه و سرسبز دار، قصد این مستان و این بوستان مکن. چون خزان بر شاخ و برگ دیل مزن، خلق را مسکین سرگردان مکن. جمع و شمع خویش را بر هم مزن، دشمنان را کور کن شادان مکن. کعبه اقبال این خلق است بس، کعبه امید را ویران مکن. نیست در عالم ز هجران تلختری، هر چی خواهی کن لیکن آن مکن. ای خدا این وصل را هجران مکن. ҳазорҳо маротиба исбот шуда ки инсон аз омадшуди олам ду боигарии асосӣ дорад: тинҷӣ, яъне амнияти сартосарӣ ва саломатӣ. ва мутаассифона вақте ба қадри ин неъмати худодода мерасад ки онро аз даст дода. акнун барои насли мо ин афсона нест. бо ду чашми сарамон дида, дар гӯшту пӯстамон таҷриба карда, аз байни обу оташ гузаштему беҳтарин фарзандонамонро аз даст додем. хонаи ободамон ба вайрона табдил ёфту аз даҳшати ҳамдигарӣ ба гулеза табдил ёфтем. имрӯз бошад бояд ба қадри ин тинҷиву ободӣ ва озодӣ бирасем. охир бинед ки аз ҳамон рӯзҳои даҳшатангези ҷанги таҳмилии хонабарандоз чӣ мерос монда. ин дару девор фиғон дорад. аз даҳшати бародарони пеши чашмонашонро хун гирифта беовоз нола мекунанд ки дили санги хороро низ хуншор месозад. гунги модарзодро ҳам ба сухан гуфтан маҷбур мекунад. қуввати роҳи он аст ки дахли фардо имрӯз бикорад ва кори имрӯз ба фардо нагузорад.
این راه نور است. نوری که ما را به قله ها هدایت می کند، به مراد و مقصد می رساند، به خوشبختی می برد، رشد معتدل دیارمان را تأمین می کند، برای زندگی شایسته امروز و فردای فرزندان سرزمین زمینه با اعتماد خورمانه را به وجود می آورد و آرزوی همیشگی فرزندان فرزانه دیار را جامعه عمل می پوشاند. بی محابات خانه امید و آرزویمان را به طور همیشگی روشن و منور می گرداند. برحق این نور بخت ماست، نور ابدی آبادسازی، آزادگردانی هاست. آفتاب است در آرزوی مولوی درد آشنا که امروز مناجاتش با جسارت و مورد شناسی و خرد ازلی سرور دولتمان امام علی رحمان روی کار آمده. در ردیف قله‌های سربلند کشورم بر فلک امروز کوهی دیگر سر می‌کشد. کوه راغون است که آن با همت خلق بزرگ جلوه نور به سوی ماه و اختر می‌کشد. همچو فردوسی به نظم و زور تن فرهادوار آنچنان هم برافروزیم کاخ بیگزند تا بیافروزد به گردون کرد ناب نور ما تا شود آن کاخ نوری بی‌نظیر و دلپسند. پس بیا ای هموطن از چند تن یک ما شویم، خلق و ملت‌های کشور یک دل و یک جا شویم. هست راغون کارزاری ناموس و ننگی وطن، این وطن پر نور سازیم، نور بر دنیا شویم. آب آتش می شود از قدرت مردان کار، آتش از آب خیزد نور کوهستان شود. هرچی اسماعیل ثانی گفت در دوران ما، نکته نکته گفته او با سر و سامان شود. استقلالیت واقعی تاجیکستان را به بنیاد نیروگاه راغون تأمین کردن امری محال است. با اطمینان کامل می توان گفت که در آینده نزدیک در صورت بنیاد گردیدن نیروگاه برق آبی راغون و دیگر انشاءات گیدرو انرژتیکی، تاجیکستان و کل کشورهای منطقه منفعت زیاد خواهند دید.